السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، قال تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن أضل ممن يدعو من دون الله من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون. وقال النبي صلى الله عليه وسلم: إن لله 99 اسما، 100 إلا واحدة، من أحصاها دخل الجنة. شروات صندر الله تبارك وتعالى سن تعريف تحميد تصبيح الله تبارك وتعالى نس بأكلة ديت مجلس اندر جمعك. اشو موضوع شالان كي دعاء متعلق دعا ونن كات شو اخ انسان شو دنیا کی تکلیف وچان، مصیبت وچان، مشکلات وچان، ام پچ امس انسانس دنیا کس ہر اکس انسانس نش نا امید سبدان، مگر اخ امید سے روزان سگو اللہ تبارک و تعالی سن دربار. اتا اللہ تبارک و تعالی سن دربار اس اندر چی انسان دعا کران، یہ چھ اخ امید روزان انسانس ام پت. ام بروڈ کیس گروی درس سٹارٹ گڑو چھو سیجن لفظ دعا وانان کہت چھو لوگا دس اندر اس لفظ دعا چھوچان اچھا مک معنی نیران الطلب والابتحال کہ چیز طلب کرن ودان ودان گڑ گڑا سان. اور شریعت اس اندر چھو لفظ دعا استعمال گمتن سؤال العبد ربه على وجه الابتحال اخ انسان چا اللہ تبارک و تعالی سوال کران ودان ودان، مگر شریعت اس اندر یا اصطلاحی معنی اس اندر چا امام ابن تیمیہ رحمه اللہ فرماوان الدعا اس متعلق فرماوان دعا معنی چا شریعت اس اندر اتکن یتن کہ انسان چا سوال کرن اللہ تبارک و تعالی اس السوال اس اندر چا مقصد آسان اک مقصد چھو حسن کہ انسان چھو اللہ تبارک و تعالی اس نفع طلب کران. اور اچھا چھو دعا اس اندر انسان اس بیاق مقصد آسان سگو یہ کہ انسان چھو اللہ تبارک و تعالی اس شرنش محفوظ خطر اللہ تبارک و تعالی سوال کران. یہ زنی دعا چھو یہ دعا چھو ذکر کو اقسام مزاق قسم اس پر علماء کرام ذکر اس اقسام کران یعنی ذکر شترین اقسام اللہ تقسیم کران علماء کرام گوڑنی قسم چھ ذکر اس سکو ذکر اسماء اللہ اللہ تبارک و تعالی سنین ناون ہن تذکر کرن ذکر کرن. اس پر جن امام بخار رحمہ اللہ چھو کتاب شروع پس اندر حدیث موارک المتن امقراوی چھو ابو حریرہ رضی اللہ تعالی عنہ فرمان کی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان للہ 99 اسما اللہ تبارک و تعالی اس خطرشن نام نمت ناو اللہ تبارک و تعالی اس خطرشن ایتی ناو کی بلکہ یمن ناون متعلق شامل بیان کرن من احصاها دخل الجنہ یس یمن ناون ہند احصا کر اسو گس جنہ پسندر دخل یس ان لفظ احصا چھو الوشان جس عام معنی پڑھ امک معنی کیا چھو یوسی من یاد کرے یعنی یوسی من نمت ناو یاد کرے اہن تذکر کرے سوگز جنت اسندر داخل. مگر امام ابن القیم رحمہ اللہ چاہت احساس متعلق فرماوان فرماوان گونج کات چھ انسان اس یاد تھا وین احساس متعلق احسا گو احکر ام انسان ام نمت ناو یاد گوڑ اور ام پتن سمجھے ان معنی پر ان پت اگر مطابق پانے زندگی گزار فرموک من احصا گو یو ہے یو سے ان احصا کر یعنی یو سے میاد کر ان تذکر کر اس پر پانے زندگی گزار فرموک دخل الجنہ سو انسان گیسے جنہ بس اندر دخل. مثلا اللہ تبارک و تعالی شاخ اسم السمیع یعنی رب العالم من چو بوزن بولن رب العالمین چھو بوزن طاقت تھاوان توش انسان اس خیال تھاوان نیلتی انسان کا کلام ہے زبان چھت کران امز گا سو سود کلام نیرون
شود کلام نیرون یہ کلام گژھن بر کلام آسن امس گژھ پتہ آسن اس میں کلام زبان مز کوڑ یہ اللہ تبارک و تعالی بوزن وول تکیاز رب العالمین اش اخ صفت اخ اسم سبو السمیع رب العالمین شو بوزن وول اللہ تبارک و تعالی شو بوز نقطہ قط اتاكن جو ذكر الزيم قسم ذكر الامر والنهي والحلام والحرام واحكامهم يعني يم چیز الله تبارك وتعالى حلال كريهون تذكر کرن لو كناندر يم چیز الله تبارك وتعالى حرام كريهون تذكر کرن لو كناندر يم حكم الله تبارك وتعالى سمان يم نش منح كر الله تعالى تمش انكار كرن تمش اجتناب كرن ایم کو تذکر چھ کرن یہ چھ ذکر کا قسم اور تریم قسم چھ ذکر اس ذکر الاعلاء والنعماء الله تبارك وتعالى سن النعمة هن تذكر كرن الله تبارك وتعالى سن نشان هن تذكر كرن الله تعالى كسا نعمة انسان پر عطا عطا کرن مثلا الله تعالى كم كم نشان هاي دنيا اس اندر هن تذكر چھ کرن اس ذکر کا قسم ام پتہ وش سن لفظ دعا چھ اچ پان یعنی خود چھ از ذکر قسم الدعاء شبان زكسم اقو دعاء العبادة باقو دعاء المسألة يزن دعاء العبادة شو أث متعلق شبانه من كرن طلب الثواب بالعمل الصالحة دعاء العبادة قو صدعاء يس إنسان طلب شكران ثواب شو طلب كران مغر أعمال الصالحة وزريا مثلا إنسان شو نماز بران إنسان شو كعمل كران پنی باڈی سدن انسان چ زکات دیوان انسان چ حج کران انسان چ طواف کران انسان چ عمل صالح کران مگر عمل صالح چ بذات خود امس الله تبارک و تعالی احت بدل اخر جزا دیوان امن عملا اندر شن کن جای انسان من الله تبارک و تعالی مکر سے یہ چیز عطا چ مثلا انسان چ زکات دیوان چ اخ نیک عمل کران چ اخ فرض ادا کران یہ فرض ادا کران کران چھے ونان امس کی مگس یعنی اللہ تبارک و تعالی مکر شفا میں بخش شفا میں بچے جو گنہو نشن میں گنہن کر مغفرت کن جا چھن ونان انسان دعا و عبادت چھ سو دعا یت اندر انسان چھ بذات خود کا عمل کرن اس عمل صالح چھ آسان یت حکم رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن آسان چھ یا یت حکم اللہ تبارک و تعالی سن چھ آسان پھر چھ اللہ تبارک امس بازار تو خود امس اخ اجر دیوان یہ دعا و عبادہ اور دعا و عبادہ چھ صرف اللہ تبارک و تعالی اس خطر انسان ہے صرف دعا و عبادہ اللہ تبارک و تعالی اس خطر کرن یوزن من دیم دعا و قسم چھ سو دعا و مسئلہ دعا و مسئلہ ونان کا چھ طلب الثواب باللسان یعنی ثواب چھ انسان طلب کرن مگر زبان سے دن یعنی زبان سے چھ انسان ثواب طلب کران انسان چھ بعض اوقات دعا مگن اللهم ادخلنا الجنہ یا اللهم اجرنا من النار یہ دعا مگن پروردگار اس پروردگار اس کر جنت اس اندر داخل پروردگار اس بچاو جہنم نشن وہ یہ دعا چھ کرانی زبان سے دن اچھوان دعا المسئلہ بعض اوقات چھ انسان اصلا غلطی کران یم غلطی ہن وجہ سے انسان اسلام نش دوران چھ انسان چھ زلالت اصلا گسان انسان چھ بعض اوقات منان ہے اس حقو اللہ تبارک و تعالی سورے کچھ دعا مانگتن ہا اس حقو دعا والمسئلہ اللہ تبارک و تعالی سورے بے انس بے کس انسان اس مانگتے مگر ات اندر چھ تر شرط یاد تھا انسان اس گونک شرط چھ یمس انسان اس اللہ تبارک و تعالی سورے دعا مانگے سو انسان کو زندہ آسن اور یمس انسان سے اللہ تبارک و تعالی سورے دعا مانگے سو انسان کو حاضر آسن یمس انسان سے اللہ تبارک و تعالی سورے دعا مانگے سو کو قادر آسن سو کو استطاعت آسن تھاوان یم تر شرط چھ ان گڈن شرط چھ حی یگس زندہ آسن یمس دعا مانگا ناس یگس حاضر تہ آسن اور یگس ایم استطاعت آسن تھاوان مثلا بمنگ تہمز گس پیانی آسن یعنی ات اندر چھ ترنو شرط لبنی وان انسان تہ چھ حاضر امس بہ مانگان چھ پین اور یہ چھ زند تہ مہ مطمئن یور زندہ چھ گو یہ چھ زند تہ آسان یہ چھ حاضر تہ آسان اور ام پتن بہ سو پین مانگان تہی تہ چھ پین دنک طاقت تہ گو تہ چھ ترنو شرط لبن یوان امک مراد گو کہ اس ہکو یہ دعا والمسئلہ بے کس انسان اس مانگتن یہ سوال بے کس انسان اس کرتن ان اهل شرچ بہت سوال کرن ہے اگر تے ونن کہ اللہ تعالی سوالے چھن کوس مانگون تل کیا چھ تے ماجے گھر بات مانگان اے یم غلط تاویلات چھم کرن
مگر علماء کرام چھ بیان کرے یمس تے مگان اسو اللہ تعالی سوارے یمس تے کان سوال اسو کران تے سو گس زندہ اسن سو گس استطاعت اسن تھاوان حالانکہ انسان چھ ونن دفی بمن کسی دی انسان اس منگ بکن سے ہے مے کسا شفا کیا ایمش ہے شفا دن طاقت نہ نہ شفا دن طاقت صرف اللہ تبارک و تعالی اس اللہ تعالی سوارے ہے کہ کہن تے شفا دتن رب کان بیان ومن اضل ممن يدعو من دون الله من لا يستجيب له الى يوم القيامه وهم عن دعائهم غافلون سورہ احقاف اندر چھ ایت نمبر 5 اللہ تبارک و تعالی بیان کران ایمس انسان اس کو بڑ گمراہ کو شو یس اللہ تبارک و تعالی سوارے بے کو شما گان ایمس ولا ایمس ایمس انسان اس وارے کو شو بڑ ظلم یس پنس پانس پر تے ظلم کران یس گمراہی اندر پنن پان تراوان رب کرن بیان کہ ایمس کو بڑ چھا کان ظالم ایمس کو بڑ چھا کان گمراہ یس اللہ تبارک و تعالی سوارے بے کو دعا شما گان بل لا يستجيب له الى يوم القيامه اي انسان انسان يمس مگان چھ یہ بوجن چون دعا قیامت استان کی ہند کت پت پت چھ پنے زندگی گزاران وهم عن دعائهم غافلون یماش جنس دعا سے غافل بعض اوقات چھ انسان کشمیر سندر آسان شکر خدوان یا شیخ عبد القادر جیلانی رحمہ اللہ شیئا لله یہ کشمیر اس مزکرہ دیوان یا شیخ عبد القادر جیلانی شیئا لله اے عبد القادر جیلانی رحمہ اللہ مدسا اعلی تعالی سے خاطر کا چیز علیک عبد القادر جیلانی رحمہ اللہ نش زندہ آسان نش حاضر آسان اور نش کا چیز دل طاقت تھا وان وہ گزرے ہوئے ہیں تم چن دنیا کے اندر موجود کہیں تے ام پت کیا پن انسان یہ زبان خراب کرن ام کا ام پت کیا انسان گر اللہ بروٹ کن جکان یہ کشمیر اس اندر دیوان بغداد اس کو کرک یہ کشمیر اس اندر دیوان گر دیوان کرک فلان جائے فلان جائے فلان جائے حالانکہ تم حقن نہ ام سن دعا بوزت وهم عن دعائهم غافلون رب کرن بیان ام چھ چانس دعا اس نش غافل ام حقن چون دعا بوزتی تل کیا شو مغان زیمن ها ام پچ سوال ام اهل شر ام اهل بدعت ام چم بدن جواب دیوان ہے اس شتل ام چ اشنی من دعا ڈائریکٹ مغان کے بلکہ ام چاسے اللہ تعالی قریب کرن یہ جواب اس مشرک تے دیوان رب کرن بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلت یمن منو تہ کیا اللہ تعالی سے عبادت کرن ام چ جواب جوان لو قربونا الی اللہ ہے اشنی من دعا مغان بلکہ اش ام بج مغان من ام کرن اللہ تعالی قریب اس انسان سے اللہ تعالیٰ قریب چھپانے تو کیا شیخ وسالت دار بناوان مزباغات رب کرن بیان ونحن اقرب الیہ من حبل الورید اے انسان بسیج شہرہ کھت نزدیک تل کیا چھپانے زندگی تو برباد کرن تل کیا چھپانے سے اللہ تبارک و تعالیٰ اس بروٹکن جکان تو کیا چھپ پالن تو کنجن بروٹکن جکان کلن بروٹکن جکان ممتن بروٹکن جکان اللہ تعالیٰ اس ورائے ہی کہ دنیا اس اندر کہن تو دعا قبول کر چون رب کرن بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم متعلق و ان یمسسک اللہ بضر فلا کاشف له الا هو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر تے اللہ تعالی کا تکلیف دی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ہکنا اللہ تبارک و تعالی سوارے سو تکلیف کہن تے دور کرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم متعلق تے عام انسان چو تے کس پورٹ چو غیر اللہ اس مگان تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم شوانی وان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر تے کا تکلیف آج اگر تے کا تکلیف اللہ تبارک و تعالی ترائی کہیں تے کنی تکلیف دور کر سوائے اللہ تبارک و تعالی مگر سوچو وانان کہ بگوز فلان ڈیڑ تل بگوز فلان جائے میں چھ سوئی شفا دن وول میں چھ سوئی تکلیف دور کرن وول میں چھ سوئی اولاد دن وول مگر اے انسان نہ ہے کہ اولاد دیت سو نہ ہے کہ چون مشکل کشا ہوشتن نہ ہے کہ سو شفا دیتن نہ ہے کہ سو کان تکلیف دور کرت سے اگر تکلیف دور کرن بول چکا اگر شفا دن بول چکا اگر مشکل کشا چکا اگر حاجت روا چکا اگر اولاد دن بول چکا اگر رزق دن بول چکا صرف ذات ذل جلال حضرت اللہ جل شانہ جل ذکرہ رب کرن بیان ان الذين تدعون من دون الله یمن لوکن تے اللہ تبارک و تعالی سے ورے دعا مانگن چو یمن تے اللہ تبارک و تعالی سے ورے دعا مانگن چو عباد امثالکم تم چو تہی باند چ رب کی بس سمجھا ہم انسان اس مگر انسان چ نہ فہم نہ عقل شنو سمجھا رب کرن بیان یم چو تہی باند یم تے مانگن چو اللہ تعالی سے ورے ف
فادعوهم فليستجيبوا لكم. رب تشالنج دوان كلام يقيمن يم كرنو تهن دعاء قبول يم كرن تهن دعاء قبول كهن دي ان كنتم صادقين. رب تشالنج دوان اگر تي يمن دعاء ميگو اگر تي يم دعاء قبول كرنو اگر تي پزير شو و يم كرن تهن دعاء قبول يم حقن تهن دعاء بوزت اني پچن انسان بعض اوقات مانان کی بگوس تل فلان ڈیڈ تل بگوس فلان قبر نج کیتن بگوس فلان پیر اسشن بگوس فلان پیر اسشن میں ملا شفا دے میں ملا تکلیف اس دور دور رتا دے امش امس انسان اس جواب دیوان ابن تیمیہ رحمہ اللہ فرمان کی امس انسان اس تقدیر اس اندر اللہ تبارک و تعالی نے لکھمت امی سات شفا امس انسان اس تقدیر اس اندر اللہ تبارک و تعالی امی سات لکھمت کی امس کر اولاد عطا اللہ تبارک و تعالی مگر ام انسان کر جرات بوزی یہ انسان دراو ات امتحان اس اندر فیل اس امتحان امس اللہ تبارک و تعالی انکور امس کر اللہ تبارک و تعالی ازمائش یہ دراو ات ازمائش اندر ناکام یہ بنیو جلد باز یہ جلد باد ہند وجہ سے یہ انسان دور گو اللہ تبارک و تعالیٰ اس نشن اور یہ انسان گو گر اللہن بروٹ کن جگن خطر تیار ابن تیمیہ رحمہ اللہ فرمان کہ اگر ام انسان صبر ایسے کرمدن ام اسم اللہ گر سے اندر شفا ام اسم اللہ گر سے اندر اولاد مگر یہ ام کرن صبر یہ دراؤ صبر نشن نبر رب کرن بیان یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له رب چاک مثال بیان کرن لوکو مثال چایوان بیان کرن فاستمعوا له سا مثال بوزو گورسان چرب کرن بیان ان الذين تدعون من دون الله ایمان لوکن تی رب العالمین اس ورائی بیکس مگان چو لن يخلق الذباب يم حقن اك مچ دي بود گريتن ولا يجتمعوا له اگر يم سوري جمع گسن يم حقن اك مچ دي بود گريتن وان يسلبهم الذباب شيئا اگر وين يمر مچ کا چیز ني يم حقن دمس واپس هات لا يستنقذوه منهم يم حقن دمس واپس چیز هات ام بچرب کرن بیان ضعف الطالب والمطلوب مگن بولت شو کمزور يمس مگان چو سوت شو کمزور چرب گس مثال بیان کرن یم ہکن اخ مچ تہ پد کرتن یم انسان نہ مچ ہکن پد کرتن تم کس پڑ ہکن چون تکلیف دور کرتن تم کس پڑ ہکن اولاد عطا کرتن یم انسان نہ مچ چیز اگر یمن کا مچ چیز نی یم ہکن سو چیز دس واپس ہت کیا یم انسان نہ مچ ہکن بنن چیز واپس ہت کیا تم کس پڑ ہکن مشکل کوشا اشتن تم کس پڑ ہکن حاجت روا اشتن مگر انسان اچھا سمجھ ضرورت انسان اچھا صحیح اس پر عمل کرنا ضرورت رب کرن بیان ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلك لمن یشاء رب العالمین چون شرک ہرگز مغفرت کرن شرک بون یم تہ گنہ آسن تمن اگر اللہ تعالی یچ تمن کر معاف تمن کر مغفرت تہ رب العالمین چ مغفرت کرن وول انسان چ بعض اوقات غلط تاویلات کرن هي الله تبارك وتعالى شو بيان كرن كي رب غير الشرك اس معاف كي شرك بغير يستو گناه تحت غير الله تعالى يستغفر معاف شنو ترجم بلكي شرك بون يم گناه چون تمن اگر الله تعالى يستمن كر معاف شرك بغير شتل كفر تيمان شرك بغير شتل گستاخ رسول تيمان گو شرك بغير شنو ات معنا شرك بون يم گناه چون یمن اگر اللہ تعالی یچ تمن کر معاف اخ سوال چھ انسان سن ذہن سن کھڑا گسن سو گو یہ کہ انسان اس دبان کہ شاید چھ گستاخ اولیاء ان چھ اولیاء ان گستاخ بنیا متن تو چھ دیوان اولیاء دعا مگنس کی ہندین پچ باز اوقات انسان ام تعویلات وانن یہ ہندن نے خطبہ شیم ان خطبہ اندر مانن شیخ عبد القادر جیلانی رحمہ اللہ سن واقع ہے مگر تمن واقع نہ کا دلیل آسان من گڑت روایت وانن من گڑت واقع وانن ضعیف واقع وانن انے پچھے ان پتن باز وقت وانن کہ شیخ عبد القادر جیلانی رحمہ اللہ سن دربار سن درس ایک ساتھ بیہتن ایتی اسم کھوان بات دسترخان اس پڑھن اور اچانک ترو شیخ عبد القادر جیلانی رحمہ اللہ دسترخان اس تل آتا اور ایم کڑ واپس اور یہ آتو سو درگو موتن مریض چوچھان امس بروٹ کھانا تھا یہ چھے من گرد روایت بن نہیں وان مریض چوچھان آسان مریض چھنے میں سوال کرن اے عبدالقادر جیلان رحمہ اللہ تحقیق آتھ ادھر گموت نا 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 ام بچ کیا وقت گزران آگ جماعت چھے وان عبدالقادر جیلان رحمہ اللہ سنشن ام چھے میں شکریہ کرن اے عبدالقادر جیلان رحمہ اللہ اچھو تو ہن شکر گزار کی تحبہ چاہیو ایس ام مریض چھو
یم گئی أتھ جماعتس أتھ جماعتس من یم چھ جماعتس سوال کران تہ کیاز کورو شکریہ عبدالقادر جیلانی رحمہ اللہ ام پتہ اس جماعت یوان چھ یم چھ ونا یمن مریدن یمن اک سات اس دریابس اندر پکان سن ناو اس ڈبان اس دس کریک یا شیخ عبدالقادر جیلانی اور عبدالقادر جیلانی بو سون ناد اور ام پتن ترو اتھ عبدالقادر جیلانی رحمہ اللہ نائی تل اور ام کھ سن ناو ہور اللہ اکبر یم من گڑ روایت خطبن اندر ون ام پتہ ون کہ حض صحیح روایت مگر انسان چھ سمجھان کہ اللہ تبارک و تعالیس ورائے ہیکہ یہ کام کرت گا انسان بچاؤ نش اللہ تبارک و تعالیٰ استانت انسانس تکلیف دور کرن نش اللہ تبارک و تعالیٰ استانت انسانس اولاد عطا کرن نش اللہ تبارک و تعالیٰ استانت انسان ہیکہ نہ کہیں تہ اولاد عطا کرت اور ام پتہ سوال گھن انسان ذہن اندر کھڑا ہے یم شاید گستاخ اولیاء یم دون اولیاء مگن اچھن اولیاء گستاخ کی بلکہ اس تم منگان یہ منگن بن پگہ قیامتس اندر باعث شرمندگی رب کرن عیسیٰ علیہ الصلاۃ والسلام تعلق بیان انت قلت للناس اتخذونی و امی الہین من دون اللہ اے عیسیٰ علیہ الصلاۃ والسلام کیا چھ اس پنس امتس ووت یہ کہ ژ کرک مین عبادت اور مین ماج عبادت یعنی پنس امتس اس یہ اعلان ووت ث یہ اعلان کورمت کہ اے مین امت مے بنزو معبود مین ماج س بنزو معبود عیسیٰ علیہ الصلاۃ والسلام متعلق بیان کرنا مگر تم نے جواب نہ اتھے کنتھ یل تہذ عبادت کران سوال دار بنان کھڑا پرس پگہ اللہ تبارک و تعالیٰ قیام تس اندر تہ کیا کورمت کیا تہ اوسو ان لوکن سن عبادت کر جو من نہ وہ انسان سمجھنے ضرورت انسانس پہ صحیح پر عمل کرنا توفیق انسان صحیح پر عمل کرنے ضرورت اخ سوال انسان کھڑا گھا سہ گو یہ کہ استغاثہ تو دعا اندر کیا فرق ہے استغاثہ یہ دعا کے قسم اندر اخ قسم اور استغاثہ تم سات منگنہ یم سات اخ انسان تکلیف اندر آسان اکس بڑس مصیبت اندر آسان ام پتن ام مصیبت نش نجات منگنہ خاطر اس دعا منگان اخ ونان استغاثہ پروردگارس منگو دعا پروردگار یم اس خطا گئی پروردگار تم خطا کر دور والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ